Îro ev şahî ku me li dar xistiye di bin dirûşmeya Çindrês bi deng û wênexêziya me. Ev ji bo ew zarokên sêwa wê kesê ku jiyana xwe bi dest dane di erdhejê de rehma Xwedê li jiyana wan bê. Xebat di peymangehê de hat meşandin bi alîkariya hin mamosteyên wênexêzî û mamosteyê muzîkê ê ku di peymangehê de zaroka fêrî muzîk û wênexêzî dikin. Vedara bi rengekî mecenî me xwest em zarokê xwe piştî erdhejê çêbiye em hinekî moralê wan rakin û bi rengekî mecenî em di meha de zaroka fêr dikin. Ev jî nîtacê kar û xebatê meh nîvekî bi taybet yanî meh nîvekî em li ser vê zarokna dişixulin. وبما انه دائما معرضي مش موضوعي قلنا انه ام طلاب بحالة دارخن انه هم فعالية كو طلاب المدرسة بوضعي كبير بكن واما جمعية شبه فمخص طالبة جانا جي رسم كم معناتها هبل هذا خالد بوسيلة هذا يعني طلاب المعهد اريادو. وجعي سوريا وبالأخص جندريسة ما خواست أموارن جندريسة بريشه خو قچکی جندريسة مسانده کن ده اشاکه پکاتنا فهم هاتن ام جماعة آشنانا انسم گلستانا ام هاتن معنا بريشه خو ام قچکی جندريسة ما كن بكن لو حمد عابرينه قچکه نكو جامع سرطان پر او بيا ادغو چوچک بيم ما تيمه بالسرطان مر. فهم خص اجندر رسم كم تغا چوچک بيم فهم نذكر چی اشاك و چی سرطان. تغا مازن بيم بيس جندو بين اخوشيات جبي. فهم حاس كر بلو حوكي الرسالة بواصلين انه مريض السرطان جنديو معالجة كان بهرجة ربسينا مساعدة كان.